السلام عليكم ورحمة الله وبركاته أعزائي طلبة الثانوية العامة والثانوية الأزهرية. إن شاء الله فيديو النهاردة عن أهم مواقف الوحدة التانية. هنبدأ الموقف الأولاني. On dit j'ai besoin de farine, de lait et de sucre. أنا محتاج دقيق وبيض ولبن وسكر. Quand عندما إيه بقى؟ On demande un gâteau, a soif. Cite les ingrédients du gâteau. بنطلب جاتو عطشان ولا بتذكر مقادير الجاتو. أيوة، يبقى هي دي هتبقى الإجابة الصحيحة. هنختار cite les ingrédients du gâteau. الموقف التاني. Vous dites à l'ananas quand أنت بتقول بالأناناس. إمتى بنقول الكلام ده؟ On vous demande le prix d'un gâteau d'un fruit. On vous demande la couleur d'un fruit. On vous demande le parfum d'une glace. يبقى احنا بنسأل عن طعم الايس كريم. تمام، دي هتبقى الإجابة الصحيحة. إنما الأولى بنسأل عن السعر، والتانية عن اللون، ملهاش علاقة خالص. Vous demandez au garçon quelque chose à boire. Vous dites، أنت بتطلب من الجرسون حاجة تشربها. Vous dites، تقول إيه؟ 2 kilos d'orange s'il vous plaît. Un jus de fraises s'il vous plaît. Qu'est-ce que vous voulez boire؟ يا ترى هنختار ايه؟ un jus على طول. un jus طالما عندنا ايه؟ بوار. طيب، نطلع الموقف اللي بعده. Votre ami vous demande dans quel rayon on trouve du poisson. Vous dites في أي جناح. صديقك بيسألك في أي جناح أو في أي قسم في السوبر ماركت بنلاقي سمك. Vous dites، تقول له إيه؟ قسم إيه؟ produits laitiers, produits de la mer. يلا قبل ما أجاوب، produits de la mer. الموقف اللي بعده. pour acheter du pain on va عشان نشتري عيش نروح à la boulangerie, à la pharmacie, à la boucherie. يا ترى هنختار à la boulangerie. طبعا عارفين الأماكن مهمة جدا. Vous demandez à votre ami sa boisson préférée. Il dit أنت بتسأل صديقك عن مشروبه المفضل. هو يقول، نخلي بالنا من بداية الموقف ونهاية الموقف. مشروب على طول. مشروب، طالما أنا شفت كلمة مشروب يبقى على طول je préfère le café au lait. الموقف اللي بعده. Vous demandez à votre ami les produits laitiers qu'il aime. Il dit أنت بتسأل صديقك عن منتجات الألبان اللي هو بيحبها. هو يقول، يا ترى viande, le yaourt, le chocolat. le yaourt. طبعا هي كلمة بتحدد لنا الإجابة. produits laitiers على طول اهي وأنا مغمض بعرفت الإجابة. Vous demandez à votre ami ce qu'on peut acheter au rayon viande. اللي ممكن نشتريه من جناح اللحوم. طبعا هنشوف كده، اورانج برتقال ولا كريفيت جمبري ولا بولي فراخ. طبعا فراخ. الموقف اللي بعده نمرو 9. Vous demandez الموقف اللي بعده. Vous demandez au vendeur le prix d'un kilo d'orange. Vous dites يبقى انت بتسأل عن سعر، انت تقول. طبعا الإجابة واضحة، يبقى سؤال على طول، ويبقى وانا مغمض combien coûte un kilo d'orange. كام كيلو، بكام كيلو البرتقال. طبعا الثانية je veux des oranges، عاوز برتقال. والثالثة le kilo d'orange coûte 5 livres. طبعا هتبقى الإجابة زي ما احنا شايفين combien coûte. الموقف اللي بعده. Vous demandez à votre ami où il va pour acheter des gâteaux. أنت بتسأل صديق أين يذهب لكي يشتري الجاتو. il dit، هو يقول au marché, à la pâtisserie,
au supermarché. ها طبعا شفنا كلمة جاتو على طول على باتيسيري الحلواني، بنروح الحلواني. طبعا الأولى مارشي السوق، والأخيرة سوبر مارشي اللي هو السوبر ماركت الكبير. On dit c'est un produit sucré. ها الجملة رقم 11. On dit c'est un produit sucré، يعني ده منتج سكري، سكريات. يبقى احنا بنتكلم عن ايه بقى؟ On parle des légumes، on parle de fruits، on parle de chocolat. ها شوكولا. هو حد بقى يقول لي بقى ده الفواكه تنفع؟ لا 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 لا، احنا بنتكلم برودوي، منتج. تمام. بعد كده vous avez très soif، vous dites انت عطشان جدا، تقول je voudrais un sandwich s'il vous plaît، une bouteille d'eau minérale s'il vous plaît، je veux roi ferme la fenêtre. عايز سندوتش، ازازة مية معدنية، ولا انا بردان اقفل الشباك؟ طبعا هنختار واحنا مغمضين. ها ازازة مية. طيب الموقف اللي بعده. Vous demandez à votre ami d'où il achète des œufs. Il dit، بتسأل صديقك من أين نشتري البيض. Il dit هو يقول، يا ترى نشتري منين؟ Produit de la mer، rayon huile، rayon produit laitier. طبعا عارفين إن البيض بيوضع، بيتحط، البيض بيتحط زي ما احنا عارفين. ها طبعا عارفين البيض بيتحط مع منتجات الألبان. بعد كده نشوف الجملة اللي بعدها 14. À la pâtisserie vous dites au vendeur، انت في الحلواني بتقول الفوندر ايه بقى؟ Je voudrais un gâteau au chocolat s'il vous plaît. J'aime prendre de la soupe. Combien coûte un kilo de pommes s'il vous plaît؟ يا ترى احنا في الحلواني يبقى un gâteau au chocolat وانت مغمض، وانت مغمض. الجملة اللي بعدها vous conseillez un ami qui fait un régime. vous lui dites، بتنصح صديق اللي هو عامل نظام غذائي، تقول له ايه؟ prends du gâteau، mange un peu de tout، bois du soda. كل جاتو، ولا كل قليل من كل شيء، ولا اشرب صودا؟ طبعا mange un peu de tout. Votre ami vous demande pourquoi vous ne voulez pas manger. vous dites، صديق بيسألك لماذا انت مش عايز تاكل؟ اول جملة parce que j'ai faim، لان انا جوعان، ولا parce que j'ai soif، لان عطشان، ولا parce que je n'ai plus faim، لم اعد جوعان؟ هتبقى طبعا الاخيرة. تمام، ومش عايز ياكل يبقى هو خلاص. نشوف الجملة نيميرو 17، جملة رقم 17. الجملة رقم 17 بتقول vous demandez au garçon quelque chose à boire. طبعا احنا لسه واخدين جملة زيها بالظبط. vous dites un jeu. طالما شفت boire ايه اللي ممكن نشربه هنا؟ vous dites انت تقول vous demandez، vous demandez au garçon quelque chose à boire. vous dites انت بتطلب من الجرسون حاجة تشربها. هتقول له دو كيلو دو بانان، ولا un jeu de banane، ولا qu'est-ce que tu veux boire، انت عايز تشرب ايه؟ يبقى انت تقول un jeu de banane s'il vous plaît. تطلب من الجرسون حاجة تشربها. vous dites. الجملة اللي بعدها vous demandez à votre ami les ingrédients du gâteau. vous dites عكس الجملة الأولانية خالص اللي فوق أول جملة. انت هنا بقى بتسأل عن مقادير الجاتو، تقول qu'est-ce que tu mets pour faire du gâteau، بتحط عشان تعمل جاتو. est-ce qu'il y a un gâteau au chocolat، هل في جاتو بالشوكولاتة؟ une douzaine de gâteaux coûte combien، دست جاتو بكام؟ كده احنا بنسأل عن المقادير، يبقى هنختار qu'est-ce que tu mets pour faire du gâteau. جملة نيميرو 19
Vous demandez à un copain dans quelle catégorie de la pyramide alimentaire on trouve le chocolat. Il dit بتسأل صديقك في أنهي كاتيجوري في الهرم الغذائي بنلاقي الشوكولاتة بتبقى فين في الهرم الغذائي؟ يا ترى نشوف الإجابة هتبقى إيه؟ Dans les produits céréaliers, dans les matières grasses, dans les produits sucrés. طبعا احنا مغمضين dans le produit sucré. تمام، منتجات سكري. الجملة نيميرو 20 رقم 20 بقى، والجملة الأخيرة، وهسيب لكم الأربع جمل الأخرانيين دول تحلوهم في التعليق تحت. Votre ami vous demande les haricots verts. C'est quoi vous dites؟ صديقك بيسألك الفاصوليا الخضراء ايه هي؟ انت تقول فروي فاكهة، لجيم خضار، بواسون مشروب. يلا تختار ايه؟ طبعا واحنا مغمضين اللجيم. هسيب لكم بقى الاربع جمل دول نحلهم مع بعض وتبعتوهم ان شاء الله في التعليق. الجملة 21 22 23 24 هنحلهم ان شاء الله وتبعتوهم الحل في التعليق ونقول اذا كان صح ام خطأ. اتمنى لكم التوفيق ان شاء الله واقول لكم بون شانس.